کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا مزنیں کساس ءَ گیشی آہانی۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی شرح 40 درسد، 13 سر۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ 2902 کیس رپورٹ۔ کراچی شہر ءَ تنیگت ءَ اومیکرون ءِ 430 کیسانی تصدیق بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ کچ گیش بوانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 9.29 درسد۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ ہشت مردم بیران، 5472 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29037 ءَ سر بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ کرونا وائرس ءِ گور جتگ۔ کرونا وائرس ءِ تصدیق بوگ ءَ پد آئی ءَ وتا قرنطینہ ءَ کتگ۔ بنشون ءِ ردا ہزانگ ءِ وزیر ءَ کرونا وائرس ءِ تصدیق بوگ ءَ پد مروچی بوؤکیں ای ای سی ءِ دیوان معطل دارگ۔ کوئٹہ ءَ بلوچستان یونیورسٹی ءِ بیگواہیں نودربرانی ہلاپ ءَ یونیورسٹی ءِ نودربر ءَ زہرشانی روانک کشتگ۔ روانک ءَ نودربرانی مزنیں کچے ءَ بہر زرتگ۔ نودربر ءَ بلوچستان اسمبلی ءِ نیمگ ءَ مارچ کتگ ءُ زہرشانی کنوکیں نودربراں لوٹ کتگ کہ بیگواہیں نودربر بازیاب کنگ بہ باں۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ پٹ فیڈر کینال ءَ ایکسائز پولیس ءِ نیمگ ءَ زالبول ءَ ہوار مسافر ءُ گاڑیانی ڈرائیورانی تنگ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءِ سبب ءَ مزن دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ جاوید کلیم مراجی ءِ پرائمری اسکول ءِ ماڑی پرشت ءُ پروش۔ اسکول ءِ ماڑی ءِ مزنیں مدتے بی مرمت کنگ نہ بوتگ۔ اے اسکول ءِ ماڑی کجام وہد ءَ کپت کنت، اے درگت ءَ سرکار ءُ محکمہ ایجوکیشن ہچ وڑ ءَ گامگیج زورگ ءَ نہ انت۔ لاہور ءِ دمگ کاہان ءَ ناشناسیں مردمانی تیرگواری، سئے زالبول، چار مردم بیران۔ ناشناسیں مردماں لوگ ءَ پترتگ ءُ کورکائی تیرگواری بنا کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ لیڈی ڈاکٹر، آئی ءِ بچ ءُ دو جنین زہگ بیران بوتگ انت۔ الیکشن کمیشن ءَ سیاسی گلانی فنڈنگ کیس گوشدارگ، پی ٹی I ءِ وکیل الیکشن کمیشن ءَ پیش نہ بوتگ۔ درخواست گزار ءَ دستبندی کتگ کہ وکیل ہائی کورٹ ءَ انت، چیزے وہد دئیگ بہ بیت۔ الیکشن کمیشن ءَ کیس ءِ گوشدارگ داں 15 فروری ءَ معطل داشتگ۔ شنگکاری ءِ وزیر مملکت فرخ حبیب ءَ گوشتگ کہ اولی بر ءَ پاکستان ءِ سیاسی گلانی سیاسی فنڈنگ ءِ تفصیلات لوٹگ بوتگ۔ بازیں سیاسی گل لوٹگ ءَ انت کہ آنی اکاؤنٹس ءِ پٹ ءُ پول مہ بیت، تیوگیں سیاسی گلانی فارن فنڈنگ ءِ پٹ ءُ پاس کنگ بہ بیت۔ ملک ءَ کرونا وائرس ءِ گیش بوانی کیسانی سبب ءَ این سی او سی ءِ نوکیں بندشانی جار۔ این سی او سی ءِ نیمگ ءَ 10 درسد گیش شرح ءَ شہراں اے انڈور مراگشانی سر ءَ سرجم ءَ بندش۔ تعلیمی چست ءُ ایر ہم کم کنائینگ بوتگ۔ 12 سال ءَ چہ کم عمریں نودربر 3 روچ 50 درسد حاضری ءَ گوں اسکول ءَ رواں۔ پی ٹی I ءَ زرباری پنجاب ءِ صوبہ جوڑ کنگ ءِ بابت ءَ تیوگیں سیاسی گلانی راہشون دعوت داتگ۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مارا ہوار بوگ ءُ زرباری پنجاب ءِ صوبہ جوڑ کنگ ءِ واستہ آئینی ترمیم ءِ منظوری ءِ سرا تپاک رائے صدقی جوڑ کنگ بہ بیت۔ نیب ءَ ایون فیلڈ ریفرنس ءَ نون لیگ ءِ نائب صدر مریم نواز ءِ بری کنگ ءِ نوکیں درخواست ءِ پسو داتگ ءُ پولیٹیکل انجینئرنگ ءِ بہتام رد کتگ۔ نیب ءَ گوشتگ کہ مریم نواز شریف داں روچے مروچی لندن فلیٹس ءِ پسو نہ داتگ، ویڈیو لیک والا جج ءِ ہم اے کیس ءَ گوں ہم ہچ سیادی نیست۔ پی ٹی I سرکار ءَ نواز شریف ءَ چہ لندن ءَ آرگ ءِ وتی گامگیج ترندتر کتگ ءُ برطانیہ ءَ گوں ملزمانی تبادلہ کنگ ءِ کولبند ءَ سرجم کنگ ءَ وتی سرجمیں طاقت کارمرز کتگ ءُ کولبند ءِ گڈی سیم سر ءَ سر کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ بوتگیں دیوان ءَ سندھ کابینہ ءَ نوکیں پنشن اسکیم ءِ منظوری داتگ۔ سرکاری ملازماں 25 سال ملازمت ءِ رند ءَ 55 سال ءِ عمر ءَ ریٹائرڈ کنگ بیت۔ کابینہ ءَ سی پی ایل سی رولز 2022 ءَ ہم منظوری داتگ۔ رینجرز ءِ اینٹی ٹیررزم ءِ وس ءُ واک ءِ تہا 90 روچ گیش کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی حزب اختلاف ءِ سروک شہباز شریف کرونا وائرس ءِ آماچ۔ شہباز شریف ءِ کرونا ٹیسٹ مثبت بوتگ۔ ءُ آئی ءَ وتا لوگ ءَ قرنطینہ کتگ۔